همزة كبهال سميح تفلترو يفكرو ينبي يفكرن يو أي بحالي أفخام مليخات الزارة بيتخيلي بزعبا سب ناسب نجر أي فلتي منهم همزة نجر لبهال سميح تفلترو ويلا لا مس عمد حيزغي فقرني حيزغي بتعم كويو لفكرني الخل من نجار نشتي سكفي الخط فلترو إذا وي بتعم تخكلي خي بنام ما تخاسب ويدمو بناسب شيح أفكرو شيح فتو شيح يفتخا شيح يفكرها أفخام مليخان دعدي حاكتنا جرلو بتعم خبيديو سلامات كورات خداتلتي لو ما عنت لهم تلمود لفقراو هيوتن كتكم يجي لحسب هو حساب حزر خمس يعني هو إذا فيديو زسك عم يجرشها بمكتتال كاوز فيديو تربحت لك تخونا بجايو لذي channel حدش تلخون خنجن إذا channel سبسكرايب لا جبرخن بيتسابنك تخونان كل جزء بللك فقرة حساب الناصر خن فقراو هيوتن كتتنكران كتقول بتهن إيجاب زكنا له ولو ما عند حزر خلمس أخو حسب يفكرن إيو يلخن كتزهري جدا كتر يوم زجباكي حمشت نجارات كنجركية مالت خلنا ببعلنا بي بسبات رجت أني أنا مخانس أجمعنا بتلي دما ريليشن جنبنا فقراو هيوت مسرتنا بقى يفكرك إيه منام نابلنا نشتيك بقى يفكرن إيو الخال من نجار لخبد نجارنيه لمن تأير قد أني عليه هنا وشتي يفكرن إبكو إيو إلى لمن نجار بتعمي خفدن إيو سو لمن تأير قد أني مهان لعبيني الخل تأيكنا أنا قولاتني خلنا إذا لمن تأي مهانو كنجرك كريا نام جمرة كنجركي ندعر يفكرن إيو الخكتنا جرولو تخوني نام جمرة كتر يوزقباكي يسمع ندو الخكت حتى كتخلنيك ودي ناتشورالي بزوح نجارات وتنكاري التمالأيو نوعالو حسابي لسمع نوعالو الرمامداي الرامر بتشا بنوعالو هيوتيو كخاد لدالي تردي خني نجر جين اندحر كابنا وعلو وسيو لاخ اندحر لسمع خوين اش اندحر لولا كله خوين حساب غري كله بزناي حساب ناي مسمع مع نجرات اندحر تري له خوين خي اذا سب زنا ما نفقر يحزويو يفكرن يو لبل خو يسمعيو اذا جبر لبل خو يجبر يمأزازيو اش يبليو ينو لقرو كله حساب هم قليل يريوي الخلو على ملس اندحر تغني خوين خي اذا سب زي يفكرن يو الخ كوا تتناغر خلو لحفر ودي خوني اتمبل خالاي لك نغرك مسواتي يخفلو مسواتي يخفل الخرو مالت قضي فقري بقال بچا هوني فقري انبوا بمحاب بچا يهوني فقري لخونه وهبتو بمحاب منام نجر رومانتيك بمخوان سؤال خبك قنجو خوين خ تخدادين خشتو هاغيرخا ابل خونه كافي ابل خونه بوتا ديت مغبار منام فقر باسو بچا يهوني فقري ترديكي بقى فقري منم عينت فتنا كمصوتالو منم عينت صقم كمصوتالو اذا سبزي ناخيرو اتواغا ناي مخفال عقم انيودو ريخلو تفلتدو مالتك نغراكي مسواتك بحالتلو عوي نجر لتغانناي نجر منام اسو بچا يهوني ترديخني حد نجارات بقى بحساب كوني خليو فاينانشالي بمدقاف كوني خليو بوساني كوني خليو بالخوني يكون جن بقى اسكي سلا اخيلو لخفلا نجر تاينيا ترغاغي يا حسابي يفكرن ايو الخ قدم من نجارخي تاي خفيلو الخز سابزي قرشه يخوني ويل لخالي يخوني بچا اسخناسو بحاده لك تقصلو لخفلو واغا تايو سلا الجنجنك بچا ويل لا يفكرك كو اي منام نجر يلو بحاده شايلك تساتيو نجارات سلا لمچاچه بچا حمز سلا الجبره يفكرن ايو اندحر تبلخونخي زحفتي ترغاغي تحاسبن اذا سبزي ناما ناي خديو لبل نجارات تشك تغبر يوم تخلنيك فقري كل غزي كنغرك واغا يخفليو فقري تناسه هند بعل خاغيرخا خالي سب نكتقبل يغبرك ايو لذي لاخ كغنيلو تاي واغا خفيلو كبلكتلو بقى تعاقسو كيفلت دو أتناجت خوين خمنام نجر بقى ترجعوا حلفوا يفلتروا وإذا ما أفقركم ما أنت خيلوا وإذا مسلا أخيلوا لخفلوا نجر بقى اللي أنت بتعمل ماينر ليتخون بتشا السول حلفها فاليو تجبريا نجر إني هادو زي أول بخير شك تجبريا لو خير تطيعي نجر هوني بقى تأي خفيلوا لي أنا تايري الزود دزي الخيك تحاسوك تخليك أتمبل سالسايل لك نجركي نكيس إنكيلو يفرحلو مالت كلنا ريليشن مسرت لنا كلنا فقرك حزناتلو بتلي نحنا ودات نمجمرا نغبرو ነገር كنغركي بقى زاغوال بانا لك تسحابيلنا بقى نغابزك ندلي الخونه ነገር نريك ندلي حارف ود مخانا كنريك ندلي اب ريليشن صبوقات مخانا بچا اتراكتل كنغبركن نصاينا از تنا مجمريا ايو كاو دحراي ግን أفقر مساعتنا ندحر نايمان فقر حيزنا مالتي ندحر نايمان فقر حيزنا خويو أفقر مساعتنا زاغوال زي بمانم كتمت أين دلي
ማንም ወዲ ናተ እያ ኢሉ ልክሓስብ ኣይንደሊ ወይ ድማ በቃ ዛ ጓል እዚኣ ካማለለ ኣየ ኢሉ ንክሓስብ ኣይንደሊ ስለዚ ልከይንስእና ብጣዕሚ ኢና ንፈርሕ ልምንታይ ኣብ ውሽጥና ለሎ ስምዒት ሃሙ ዓይነት ፐርሰናሊቲ ወይ ድማ ሃሙ ዓይነት ስብእና ኣብ ውሽጥና ልክህነፅ ስለ ልገብር ምክንያቱም ልብና ንዝደልዮ ነገር ብቻ ኢና ነበር ትፈልጥ ዲኺ ማንም ሰብ ከዛ ሓደ ሰብ ሃፍታምና ምዃን ድሌቱ ብጣዕሚ እንድሕር ኣብ ልዕሊኡ ብጣዕሚ እንድሕር ልጭሕ ኮይኑ ወይ ኣብ ልቡ እንድሕር ብጣዕሚ ልቆፃፀሩ ኮይኑ ልግበር ገይሩ እንተስ ብባሕሪ ይኹን እንተስ ብንትን ይኹን እንተስ ክዝኣፋሕፂሩ እንተማ በቃ ልውይ ዋጋ ልኸፍል ተረዲኽኒ ልክ ሓሙለለ ሙሉእ ብሙሉእ ብልኾነት ጓል ብፍቕሪ ትተሓዝ ተለኻ ሙሉእ ብሙሉእ ልዛ ጓል እዚኣ ዋጋ ትኸፍል ትደሊ ተረዲኪ ስለዚ ካውለለ ንከይትስእና ብጣዕሚ ኢኻ ትፈርሕ ምክንያቱም ኣብ ልብኻ ስምዒት እንዮ እንድሕር ስኢንኻያ ሃምቲ ጉዳይ ኢኻ ትፈልጥ እንድሕር ስኢንኻያ ህይወት ቀሊል ከም ለይኾነ ኢሉ ስምዐካ ስለዚ የፍቅረኒ እዩ ቅድሚ ምባልኺ ክትበኣሱ ተለኹም ታ ዓይነት እርምጃ ይወስድ ስቑኢሉ እንድዕል ኸይድ ናብ ዓልኺ ጉዳይ በቃ ሃም ደስታ ክኾኒ ምናምን ነገር ይብለክዶ ክትበኣሱ ተለኹም እቲ ልተበኣስኹምሉ ነገር ብምንታይ ፊክስ ትገብሩ እሱ ታ ዓይነት ውሳኔ ይውስን ክትበኣሱ ተለኹም በቃ ተናዲዱ ይኹን ለይተናደደ ይኹን ታይ ይገብር ተረዲኽኒ እዚኦም ነገራት ብትኹረት ኣስተውዕል እዮም እንድሕር ኣስተውዒልኽዮም ኮይንኺ መልስ እንድሕረግኒኺ እዚ ሰብ እዚ ብጣዕሚ ለፍቅረኒ እዚ ሰብ እዚ በቃ ካብ ልቡ ኢልፎቴኒ ኢልኺ ልምንጋር ውሽጥኺ ድፍረት ኣይስእኒ ካብኡ ለለ እቲ መበል ራብዓይ ንስምዒትኺ ይጥንቀቕ ኣልኸዶ ማለት ብንግግሩ ክኾን ይኽእል እዩ ብድርጊቱ ለ ክኾን ይኽእል እዩ ብቻ ብልኾነ ይኹን መጻምደይ كتغنيو زغبا ነገር بمولو ካባየ እያ ከተግኒ ዝግባ ኢሉ ሓላፊነት ወሲዱ ንስምዒት ይጥንቃል ኸዱ ማለት ኣብዝሎም ዘመን ብጣዕሚ ሪሌሽን ካብ ለፍርሱ ሓዳር ካብ ለፍርሱ እቶም ዓበይቲ ልባሃሉ ነገራት بسمعت لي مرددا እዩ እዚ ሴክሹዋል ሆነ ስምዒት ብቻ ይሆን ክልብለክለው ዛጓል እዚያ ኩሉ ኸና ጓላት ሓደ ነገር ይሆን ክኒ ትደልያ ከከም መልክዕኽን ለተፈላለየ ባህርን ይክን ከከም መልክዕኽን ዘሐጉሰክን ወይ ደሞ ስምዒት ዝህበክ ነገራት ዝተፈላለየ እዩ ተረዲኽኒ ከዛ ሓደ ጓላት ንይዋ ለኣብነት ይልብለክለው ለኣብነት መዓልቲ ዕንበባታት ደስ ልብለና ጓላት ንይዋ በቃ እዚ ይፍቅረን እዩ ልክብላ እዚያ እኹልት እያ በቃ ለሓደ ጓላት ማለት እዩ ተረዲኽኒ ሓደ ጓላት ለለኒዋ እዚ ነገር ሃምዝ ትገብር ተለኻ በቃ ስምዒት ለይበን በቃ ምንም ሰንሰለስ ለኾና ጓላት ሃምዝ ስለልገበርካስ ወይ ታይሞ እዚ በቃ ዕንበባስ ታይሞ ን10 ቅርሺ ን50 ቅርሺ ስራሕ ስታኻ ትሰርሕ ልብላኻ ጓላት ለለኒዋ which means እዛ ጓል እዚኣ ለሐጉሳ እዛ ጓል እዚኣ ልድብራ ነገር ፈሊጥኻ በቃ ለዛ ጓል እዚኣ ለምሕጓስ ወይ ደማ ንስምዒታ ጽቡቕ ስምዒት ንክስምዓ ምግባር ማለት ቀሊል ነገር አይሆነ ተረዲክ ኣብ ኤቭሪቲንግ ኢቭን ሴክሹዋል ኮን ይኸልዩ ኢሞሽናል ኮን ይኸልዩ በምንም ነገር ንስምዒት ከር እንደሕር ልገብር ኮይኑ እዚ ሰብ እዚ የፍቅረን እዩ ኢልኸ ታውጋዕ ኸሉለ ምንም ችግር የውሊ ተረዲኽኒ ስለዚ ልክ ሓሞ يفكرن أيو قدمي لخ من نجارخ قدمي يفكرن أيو إلخ نابسبات موجعخي زوم خزلت يقكل لخ نجارات سمعت كهو خجنا جدًا بكيد اللي أيو أتنامج جرش على لك نجركي عاد أكلوا إنه يخدو إذا تبتعم وسانة لخوانا نجاري حادثة لفكر ودي ما نفكر لحاجة قال لي إيفنت خون تخليه ترى دخن بزوح بلانات حدقو بفقري ودي بزوح أكلوا لحدقو بفقري خزي كل ودي لابنت هفتام كوني الدلي كل ودي بقى قرش مسجنه منهم مسجبر منهم نجار بقى بزوح نجار مسستخاخره إيا حدار كجبر إلو نبر ما نمودي دحري يجين لخونة تقول فقر حزمه أذا تايم إذا هفتام كوني منهم لول بلان حديو دحرك وسعي يسوي لو حدار يعطي which means أكدو بتعم influence للتجابر زيتنا مجمرة كأولا لا relation مسراتهم مسخون خي أكد هيتا قارتي ترى دخني حدار مسجبر منام نيهون كله لك الله إكسوي له بقى ريليشن هاللي أكد تلو مسؤول نيخرو ويدمو لأخي أكاتيتو لأخي أوها هيدو ديل أكد مس أكدو وش تسخي إن أكدو حدا أكل دخي هذا حدا سوات أنا بتعمي من الجرموني ريليشن مسريتهم ريليشنهم حيزهم الخونة وجت خط تدل دو جلجلة هالخيو وبتعمل دل منام نجاري ولخمو أما مثلا دخل ريليشن خامتي باه تايمو كابز دي عاد بوينو بقى الخوني يكون زرو هنا ندحر للوت أنا نجارجني أنا لو تأيل دلي منام النجاري لهم كدوم كاب ريليشنهم بالعلي ترديخني أولبهم للو حساب كاب ريليشنهم بالعلي كفقرة وهيوتهم بالعلي يوسي إذا سبز خزانة يفكر إنه الخلق كتناجر له كتدفري نيكي لا عيب لكي
ምክንያቱም ፍቅሪ ሃምዘ ይኾነ ፍቅሪ ኤቭሪቲንግ ይልቆጻጸር ምንም ነገር ኃይል ቆጻጸር ስለዚህ ዘሓፍተይ ኣብ እቅዱ ስኽነ ይኸዶ ምንም ነገር ከእቅድ ተሎስ ትተኸታተል ለኣኺ ለይካተተ እቅድ ለኣቀደ ካብኡ ድማ የፍቅረክ እየ እንድሕር ብለክ ኣሎ ኮይኑ ዘሓፍተይ እዚ ሰብ እዚ ዕሽወክ ኣሎ እዩ ኣብ ዕድመ ከይትቐልዲ ኣብ ጽባቐ ከይትቐልዲ ኣብ መልክዕ ከይትቐልዲ ኣብ ቻንስ ከይትቐልዲ ኣብ ኤቭሪቲንግ ክነግረኪ ሁሉ ከዝለለክ ቻንስ እዚ ቻንስ ወይ ደግሞ እዚ ከዝለለክ ዕድል በሙሉ ጽባቐ ክኾን ይኽእል እዩ መልክዕ ክኾን ዕድመ ክኾን ይኽእል እዩ ኤቭሪቲንግ ለለክ ነገር በሙሉ ተደላይነት ምናምን እዚኦም ሁሉም ነገራት ዕድመ ልክዕ ክልቕጽሉ ነገራት ኣይኾኑን እንድሕር በላሕ ኮይኑ ከኣምሮ ክስፋሕ ቢልኪ ለድለየክ ነገራት በሙሉ ብጊዜኡ ክትገብር ክትኽእልኒ እኪ እዞም ነገራት እዚኦም እንድሕር አንጸባሪቑ ኮይኑ እመነኒ እዚ ሰብ እዚ የፍቅረኒ እዩ ኢልካ አንዳዕድዕ ከተተናገር ከለኳ ምንም ለሕፍረክ ነገር አይኾነ እንድሕር ትስቆይሉ በአፉላ ደለለ ወይ ደማ ልኾነ አባና ዕንበባ ለሃበ የፍቅረክ ስለልበለኪ ወይ ደማ ቫለንታይን እና በርዝዴይ ላኽበረልኺ የፍቅረክ ስለልበለኪ እዚ ፍቅሪ እዩ ማለት አይኾነ ዳሎም አንተ ሐሳብ እዚ ነይሩ ክሳብ ወዳት 50 ስለልጸናሕክን ይغنيلي እዚ ቪዲዮ እንድሕር ጠቂሙክን ኮይኑ ላይክ ሼር ምግባር ከይትረሳዓ ለዚ ቻናል ሓደሽ ትልኾንክን ግን እዚ ቻናል ሰብስክራይብ ላ ገበርክን ቤተሰብ ንክትኾናኒ ብፍቅሪ ይጋብዝ ኣብ ልቕጽል ቪዲዮ ክሳብ ንራኸብ ሰላም